президенти ҷумҳурии чехия Пётр Павел гуфт бояд ниҳодҳои амнияти шаҳрвандони русияро дар кишварҳои ғарб таҳти назорати ҷиддӣ бигиранд. вай инро баҳои амалҳои вайронгаронаи Русия дар Украина номид, ки русҳо бояд пардохт кунанд. дар як суҳбати ихтисосӣ бо бахши украинии радиои озодӣ рӯзи 14 июн Пётр Павел генерали мустаъфӣ гуфт мехоҳад зарурати шомил шудани Украина ба НАТО ва кӯмаки дарозмуддат ба ин кишвар дар нишасти навбатии паймон баррасӣ шавад. ҳамкори украинии мо аз президенти ҷумҳурии чехия пурсид ки оё музокироти сулҳ бо режими Путин имконпазир аст? Quite frankly, right now, صمیمانه میگویم از آن خوشحال نیستم که بعضی رهبران ممالک غربی درباره امکان ملاقات با پوتین حرف میزنند. من فعلا نمیتوانم تصور کنم با رهبران دیدار و گفتگو خواهم داشت که تقریبا هر روز دروغ میگویند، واقعیت را چپه تصویر میکنند و میتوانند به کشوری تجاوز کرده آن را به جنایت‌هایشان مسئول شمارند. اگر شما به دلیل‌های جانبی مذاکرات باور نکنید، چگونه خواهید توانست به نتیجه چنین مذاکرات اعتماد داشته باشید؟ ولی امیدوارم با تحول حوادث و پیشرفت عملیات جوابی اوکراین در جبهه نبرد موقع‌گیری رهبران روسیه هم تغییر می‌یابد و آنها هم احتمال به مذاکرات سازنده آماده می‌شوند. به هر حال حاضر ما به آن نقطه نرسیدیم. how can you hope for coming up to any reasonable conclusion? سوالی دیگر از رئیس جمهوری چخیا این بود که مسئولیت جنگ اوکراین بر دوش کی است؟ پوتین، حکومت روسیه یا تمام جامعه؟ I heard that argument quite often that we should only take it as Putin's war. من زیاد شنیدم که این جنگ پوتین است نه جنگ روسیه، اما این دلیل درست نیست. وقتی ما در جامعه روسیه میزان پشتیبانی از پوتین را میبینیم، وقتی میبینیم که چقدر مردم زیاد از او طرفداری میکنن و حتی طلب دارن که جنگ به کشورهای دیگر توسعه یابد، ما باید آن را جنگ روسیه عنوان دهیم. از پرزیدنت همچنین نظرش درباره آینده روسیه پرسیده شد و این سوال هم بود که آیا کشورهای غرب از جمله چخیا باید با مخالفین حکومت روسیه رابطه برقرار کنند؟ وقتی ما وضع روسیه را تحقیق میکنیم میبینیم که پشتیبانهای پوتین و جنگ 75 یا 80% اهالی را تشکیل میدهند. ولی 20% دیگر چی؟ من باور دارم که نه همه روسا از تلفات جنگ، کاهش سطح زندگی، کاهش نیازمندی ها، کاهش امکان سفر به خارج موافقند. به وجه عموم چندین نسل آینده روسا با مقام کشوری بربری که حاضر با این جنگ کسب کردن همزیستی خواهند داشت. از این رو دائما در روسیه افرادی را میتوان یافت که به رابطه با ممالک غربی و تغییر در روسیه حاضرند. وقت ضرور است. ما نباید کوتاه‌بین بوده روسیه را در انزوای کامل قرار دهیم. هر وقتی که ما فردی را آماده به بررسی سرنوشت آینده روسیه در شرایط نو پیدا کردیم، ما باید از این امکان استفاده بریم. پاره از صحبت پیوتر پاول رئیس جمهوری چخیا را با خبرنگاری بخش اوکراینی رادیوی آزادی دیدیم.